السلام علیکم۔ منی نام واجد حسین۔ منی نیمگا چی آکے پرواز و آئی چاروکاں پہ دل ءِ جھلانکیا عید ءِ وشیں وشیں روچ مبارک بات۔ السلام علیکم، من فرید گوادری، گوادر شہر ءَ چہ۔ منی نیما عاقب پرواز ءَ اور آئی فیملی ءَ اور آئی سجے سبسکرائبراں آئی دل ءِ جھلانکی ءَ مراد بات۔ السلام علیکم، میرا نام ماجد بلوچ ہے، میرا تعلق کراچی لیاری سے ہے۔ میری طرف سے عاقب پرواز اور اس کے تمام سبسکرائبر کو عید مبارک ہو۔ السلام علیکم، منی نام زکریا رزاق ءِ و منی طرفا چہ عاقب پرواز ءَ و آئی سبسکرائبرانا باز باز عید مبارک بہ بی و کلیں منی قوم ءَ را، بلوچ ذات ءَ را باز باز عید مبارک بہ بی۔ سلامت بات ئے۔ السلام علیکم، منی نام بارام خان ءِ اور من تربت ءِ نندوکاں اور من چہ تربت کاروان چینل ءَ چہ عاقب پرواز ءِ تمامیں سبسکرائبراں من نیمگا عید مراد بات۔ السلام علیکم، من ویجل بلوچی ءِ طرفا چہ عاقب پرواز اور آئی سبسکرائبرانا دلا چہ عید مبارک۔ السلام علیکم، منی نام ترنگ ءِ، منی نیما چہ عاقب پرواز ءَ گوں ہمراہ سنگتانی گوما عید مبارک بات۔ مئے دوئینانی نیمگا چہ عاقب پرواز ءَ، عاقب پرواز ءِ کلیں چاروکانا عید مبارک۔ عید مبارک۔ السلام علیکم منی پلیں چاروکاں، چے حال؟ شما درا جوڑ وش برابر ئے؟ امید کناں کہ شما درا جوڑ وش بئے۔ او مرچی عید ءِ روچیں، عید الفطر ایں۔ گڑا منی نیمگا چہ شما درساناں، سجیں چاروکاناں و چاروکانی سجیں فیملیاں، سیاد و وارثاں منی نیمگا چہ دل ءِ گہرائی ءَ عید مراد بات۔ شمارا شمئے روچگ، شمئے نماز، شمئے تراوی، شمئے ذکر، شمئے سجیں شمارا مبارک بات۔ امید کناں کہ رمضان ءَ پد بھی شما وتی ہمے عبادتاں کنٹینیو کنے۔ منی جو ہرچی کہ سبسکرائبر ہستاں، آیاں منا وش کو، عید مبارکی دات۔ مزنیں مزنیں ماشاءاللہ یوٹیوبرز ہستاں، ہمشاں منا وش کو۔ من آیانی دل ءِ جہلانکی ءَ باز باز منت واراں کہ آیاں منا عید مبارکی داتگ۔ بلائیں وشی گپے منی واسطہ۔ عید الفطر مسلمانانی واسطہ یک گاڈ گفٹے۔ شما نی گوشے چون؟ مثال شمارا گوشاں۔ اے وڑیں کہ یک مزدورے سجیں روچا مزدوری کن، تگاری کارے کن یا کہ انچیں کوئی مزدوری کن، گڑا بیگہ یا شپا ہما جو سیٹھ ایں، آ اشی بخشش دا۔ ہرچی اشی کار کتا، ہمے حسابا اشی را، اشی تو بگوشے تنخواہ دا۔ گڑا سیم ہمے وڑیں اللہ تعالی مئے جو تنخواہ ایں، کسائے بیچارے تنخواہ ایں، مئے گفٹ ایں، مئے بخشش ایں۔ ما پنچیں وقتا نماز ونت، الحمدللہ روچگ داشت، تراوی ونت۔ گڑا اللہ تعالی فرمائنی کہ من شمارا اے روچا شمئے گناہاں معاف کناں، انچو معاف کناں کہ چک چون پیدا بی، آئی سجیں گناہ معاف آں، گناہاں چی پاک ایں۔ گڑا ہمے وڑا شمئے سجیں گناہ معاف آں۔ گڑا ما بایدیں جبکہ مئے گناہ معاف باں، گڑا ما ہمے وڑا عید ءَ بعد بھی انشاءاللہ وتی ہمے وڑا عبادتاں کنٹینیو بکنیں، ہمے وڑا جو رمضان ءَ بیتگیں، ما انشاءاللہ رمضان ءَ پد بھی انچو نماز بوانیں، پابند بہ بیں نمازانی۔ بلے ما بس ہمے رمضان ءَ روچگ داریں، نماز وانیں، و آ 11 ماہ ءَ نماز نہ کنیں۔ گڑا باید ما چو مہ کنیں، ما مسلمانیں، ما انشاءاللہ آ 11 ماہ ہم عبادت بکنیں، نماز بوانیں۔ گڑا امید کناں کہ شما گپانی سرا عمل کنے۔ و گڑا نوں من شمارا عیدگاہ، اورماڑہ ءِ عیدگاہ رواں پیش داراں کہ عیدگاہ چون ایں، سچویشن چون ایں۔ گڑا ہمشیں ما دیم پہ روگا ایں عیدگاہ نیما۔ عیدگاہ شما دیست۔ او اودا گپ نہ بوتا، پرچا کہ اودا سک باز رش ءَ، دومی پدا وائس رش ءَ، چونکہ شور شار ایں، گڑا آ حسابا وائس کور نہ بی نا موبائل ءَ چے۔ مائک دراصل خراب بوتا، گڑا پمیشکا ما مائک یوز نہ کنگ ءَ۔ تو انشاءاللہ زوت یک مائکے زوراں، پدا گڑا وائس، اگہ وائس کوالٹی ءِ مسئلہ ایں گڑا بے بخشے، پرچا کہ موبائل ءِ ڈائریکٹ مائک ءَ چے من چی کنگ ءَ آں، آ حسابا کور نہ بی، بلے گزار۔ گڑا باقی ہمیش ایں، شمارا پدا یک برے عید مراد بات۔ شما پہ وشی سلامتی وتی عید ءَ بگوازین ئے، وتی سیاد ءُ وارثانی گوما ہمیشہ خوش بہ بئے، ہیپی، وشیں، سلامت بات ئے۔ اوشتے، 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 کٹ مکنتے۔ گپے گوشگا بے ہیال بوتگاں۔ گپ اش انت کہ منی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے و بیل آئیکن ءَ ہم بجنے، سپورٹ بکنے، پرچا کہ ما بلوچ ایں، شما بھی بلوچ ئے، و یکی دومی ءَ باید ما سپورٹ بکنیں۔ و اگاں ما ویڈیو بنائینیں، مارا شما اپریشیٹ بکنے، اگاں مئے دستا انچیں غلطی کارے چیزے بی، مارا کمنٹ کنے بگوشے، ما نیکسٹ وتی ہمے غلطی ءَ سدارینگ ءِ کوشش کنیں۔ سلامت بات ئے۔